ٻہوں خوش ہے، ٻہوں جیویں آکھیندے۔ کرو ویور۔ ہائے ہائے۔ السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا بھرا رحیم بخش تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل رحیم آفیشل۔ امید کرینداں کہ سارے بھرا ٹھیک ہوسو اور خیر خیریت نال ہوسو۔ تاں ویور، اڄ دی مزیدار ویڈیو ݙیکھݨ کوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، لائک کر گھنو اور دوستیں شیئر کر گھنو تے ولا کریندے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ تاں ویور، کافی ݙینہہ تھی ڳئے، تقریباً اڄ توں چار پنج ݙیہاڑے تھی ڳئے ہوسن میݙی ویڈیو کائنی آئی یوٹیوب تے اور فیس بک تے وی۔ او وجہ اے ہئی کہ اساݙا ہک تھوڑا جیہا مسئلہ تھی ڳیا ہئی تے میں ملتان ڳیا ہم پیا تے جیڑھا نا چار پنج ݙیہاڑے ویڈیو نہیں آ سڳی۔ تاں اڄ دا تہاکوں ماحول ݙکھویندے ہیں۔ اڄ ماشاءاللہ موسم وی آئی پی بݨیا کھڑے تے اڄ والا جو وی ہوسی تہاکوں نال شیئر کریسوں، ݙکھیسوں۔ تے اتھاں حالی فی الحال اساں ڈگی تے پڄے ہیں، ساݙی ہک جاہ تے ڈگی چلدی پئی ہے، سوتر میݙا اتھیں کھڑے تے میں ویندا پیا ہوں کنے۔ تے اڄ والا ماحول ݙیکھو ویور، وی آئی پی ماحول ہے۔ ݙیکھو ایویں لڳدی ہے بارش، کل بارش وسی ہے کل تھوں وی، تاں اڄ وی چھوٹی چھوٹی پھنگار رہ ڳئی ہے۔ تاں اڄ والا جو وی ماحول ہوسی بھراویں نال شیئر کریسوں۔ تاں ہݨ ݙکھویندے پئے ہیں تہاکوں ماحول ایݙو والا ٻیا ہے کیا۔ اڳوں ڈگی چلدی پئی او وی تہاکوں ݙکھویندے ہیں۔ ݙیکھو ویور، ہریالی ہریالی ہے، یکا جتھاں ݙیکھو اتھی ساوا آیا ہے ماحول۔ اے دیہات دا ماحول ݙیکھو، چیک کرو۔ جݙاں وی بندہ آپ دے ہندے دیہات تے جاوے نا، دل خوش تھی ویندے، دل وݙا دل خوش تھی ویندے یارا۔ سوہݨا ماحول ہے، سوہݨا۔ ݙیکھو، ݙیکھو پچھوں بیک گراؤنڈ ݙیکھو یار، اتھاں دل ٻہوں خوش ہے، ٻہوں جیویں آکھیندے۔ اے ݙیکھو ماحول ہے اتھاں وی آئی پی۔ ویکھو ویور۔ اے سارے کھل ہن تے مطلب اے ماحول والے۔ انہیں دی چوری پکڑے نو ویرا۔ میں اتھاں ڈگی تے پڄ آیا، ٹھیک ہے نا؟ تے جو ڈگی چلدی پئی ہے، اے ݙیکھو، اے وے ساݙا دیہات دا ٹیوب ویل، چیک کرو ویور۔ سریاں تے پاݨی لڳا کھڑے تے او میݙا سوتر کائنی، پتہ نہیں کیݙے ڳیا، میں اوندا وینداں پتہ کرینداں۔ اساں ایݙو والا ماحول چیک تہاکوں ݙکھوائے سے تے ویڈیو دی کریندے پئے اینڈ۔ اگر ویڈیو ساݙی اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے انشاءاللہ تعالیٰ ملسوں نیکسٹ ویڈیو۔ تاں اتھاں ہی ویڈیو دا اینڈ کریندے پئے۔ اگر ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے تب تک کے لیے خدا حافظ۔